كلهم من منازل من قالنا هم من قد فرقا تركنا هم ما زر حاجاتنا ورسلنا او بيتنا فلنا بتوك بلدنا بسهل تنقل كنا الغبار اللي بيقول خلنا المسرا ويبدا الانسان تبدلنا كان يسد خمس بدي خم اول واقعي نفكر سبي تحت الفلات نحدي الناس يتهلنا بارخنا نبسنا نسال غيرنا كل مصباح تحيو قولوا وإذا الله من حنان يسوس نسخة خمس مسكانا كبرنا عخان قرب لنا سمع وسخن هيرا أبو حمزة خم على المحاوين سخن من بس كل يوم كل ساعة سلام علم آمين. እግዚአብሔር በመከሩ አለበረና እንደዛሃነ ዝብሩ ሳል ብልናልና Amen.
Amen.
መልእክተ ጳውሎስ ናብ ሰብአ ገላትያ ምዕራፍ 4 ካብ ቁጥሪ 1 ክሳብ 12 ደቂ እግዚአብሔር ኩሎ ደኔ ዘለኹ ወራሲ ኣብ ህፃንነቱ ሽዑ እኳ ናይ ኩሉ ገዛኢ ዝኾነ ካብ ባርያ ዝሕሾም ይብሉ ክሳዕቲ ኣቦ ዝወሰነሉ ግዜ ኣብ ትሕቲ ስልጣን ሓለውትን መገምን እዩ። ከምኡውን ንሕና ህፃናት ኩለና ኣብ ትሕቲ ኣተሓሳስባ ዓለም ባሮት ጌርና ነበርና። ግዚኡ ምስ በፅሐ ኣምላኽ ነቶም ኣብ ትሕቲ ስልጣን ሕጊ ዝነበሩ ምእንቲ ቀድሕን ንዓና እውን ናይ ውልድነት ስልጣን ንኽንረክብ ነቲ ካብ ሰበይቲ ዝተወልደ ኣብ ትሕቲ ሕጊ እውን ዝሓደ ወዱ ለኣኾ ውሉድ ስለ ዝኾንኩም ነቲ ኣባ ኣቦ ኢሉ ዝፅውዕ መንፈስ ወዱ ናብ ልብኩም ለኣኾ። ደጊም ውሉድ እምበር ባርያ ኣይኮንካን ውሉድ ካብ ኮንካ ኸ ኣምላኽ ወራሲ ጌርካ እዩ። በረኸት ናይ ኣብ ናይ حتى الفقرة قال قبل التخيل كم تخاف أبوس قبلنا والتزاز كلهم فحق إذا ورسنا زرقوا وضوح حقوس عنه حجد ما نبيتي حدش زي كنا استديك على جمع كاسنا لنا تزازي تسأل تزلوه مالك نحن كنا مفتقر نبنا نشي على فقري مالك كم تزاز عمدا كيرنا خلال برئيو كم تيك عمدا جمع كاسنا معلومه الذي تزاز بغري وروز لديو ኢየሱስ ክርስቶስ ሰው ሆኖ ስጋ ተነሳ ዘይመኑ ወተማም መስማት
مسجلين أنست مس مريم أن يسوع مسجل أعواتنا حبيرهم صلوا يزورون نور نلا وعلي ونمسك
መዝሙር 88 እስመ ትቤል ዓለም አሐንስ ምህረተ በሰማይ ጸናጽልከ ኪዳነ ተካሄድ ሙስዮርያ እስመ ትቤል